شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ئومۇمىي بىر نەزەر تاشلاش ئۈچۈن ئۇستازىمىز ئالىم ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىمنى سۆزگە تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بىز بۇ سورۇنغا دۇنيانىڭكى ھەر قايسى جايلىرىدىن جەم بولغان، ئۆزىنىڭ مۇھىم ئىشلىرىنى قويۇپ، مۇشۇ يىغىن، مۇشۇ مۇزاكىرە، مۇشۇ شۇراغا قاتنىشىش نىيىتىدە تىرىشچانلىق قىلىپ، پىداكارلىق كۆرسىتىپ كەلگەن قېرىنداشلارغا، ئەلۋەتتە، ئاللادىن رەھمەت، تېنىغا ساغلىق، ئىش-ئوقەتلىرىگە بەرىكەت تىلەيمىز. ئون نەچچە دۆلەتتىن قېرىنداشلار بىر سورۇنغا جەم بولغان بولدۇق. يۇقىرىدا قېرىندىشىمىز، رەئىسىمىز ھىدايەتۇللا ھاجى بىر مەسىلىنى دەپ ئۆتتى. بەزى قېرىنداشلار، يىغىن ئېچىپ نېمە ئىش قىلىمىز، يىغىندا نېمە ئىش قىلىدۇ دەيدۇ. بۇ تازا توغرا ئەمەس دېگەن مەسىلىنى دەپ ئۆتتى. بىز بۇ يىغىننى قانداق دەپ ئاتىساق بولىدۇ؟ مەيلى تۈركچە توپلانتى دەمدۇ، ئەرەبچە ئىجتىما دەمدۇ، ئۇيغۇرچە يىغىن دەمدىمىز. ئەمما بۇنىڭ ئوتتۇرىغا قويۇلغان مەسىلە، ئېلىپ بېرىلغان مۇزاكىرە بۇنىڭغا قاراش لازىم. بۇ ئەسلىدە شۇرادىن ئىبارەت. ئاللا تائالا قۇرئاندا «وأمرهم شورى بينهم» دەيدۇ. «وأمرهم شورى بينهم». مۇسۇلمانلارنىڭ ھەر قانداق ئىشنى ئالدىن ئالا بىر ئورۇنغا توپلىشىپ، مۇزاكىرىلىشىپ، مەسلىھەتلىشىپ، بىر قارارغا كەلگەندىن كېيىن ھەممەيلەن تەڭ كۈچ چىقىرىپ، بۇ شەكىلدە خىزمەت قىلىشنى ئاللا بۇيرۇيدۇ. بۇ توپلانتىنىڭ ئەسلى ماھىيىتى شورا. گەرچە ئاتىلىشتا مەجلىس، يىغىن يا باشقا ئاتالار ئاتىلىپ قالغان بولسىمۇ شورا. ئەسلىدە شورا نېمە ئىدى؟ مۇسۇلمانلارنىڭ ھايات-ماماتى، بۇنى قوغداش، مۇسۇلمانلارنىڭ ئەقىدىسىنى قوغداش، مۇسۇلمانلارنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن باش قاتۇرۇش، مۇزاكىرىلىشىشنىڭ ئىسمى شورا ئەسلىدە. بۇ سورۇندا مەيلى بۇ سورۇندىكى ئولتۇرۇش بولسۇن، مەيلى باشقا بولسۇن، 40 مىليون مۇسۇلماننىڭ مەسىلىسى ھەققىدە باش قاتۇرۇلۇۋاتىدۇ. ھەر ساھەدە مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بۇ 40 مىليون مۇسۇلماننىڭ تەقدىرى ھەققىدە باش قاتۇرۇش، بۇ ھەقتە مۇزاكىرىلىشىش شورا دەپ ھېسابلانمىسا، نېمە شورا بولماقچى؟ مادامىكى بۇ شورا بولغان ئىكەن، ئاللانىڭ قۇرئاندىكى «وأمرهم شورى بينهم» ئەمەل قىلماقچى. بۇ كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھى بويىچە ئېلىپ بېرىلىۋاتقان پائالىيەتتىن تەنقىد قىلىشقا كىمنىڭ ھەققى بار؟ ئاجايىپ نائىنساپلىقتا. ئىسلامغۇ ئەلۋەتتە بۇنىڭغا بۇيرۇيدۇ. ئىسلام دىنى ئوتتۇرىغا قويۇلۇشتىن بۇرۇنمۇ تارىخىي ئەسەرلەر باشقا قاراپ باقساق، ئەينى ۋاقىتتىكى تېخى دۇنيا تەرەققىي قىلمىغان، ئىسلام ئومۇملاشمىغان، شىرك كۇپۇرنىڭ ئازغۇنلۇق ئىچىدە ياشاۋاتقان ئىنسانلارنىڭ ئىچىدىمۇ نۇرغۇن مۇزاكىرىنىڭ جىق ئىشنى مەسلىھەت بىلەن، مۇزاكىرە بىلەن بولۇۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىزكى. مەسىلەن، بىز ئىش قىلساق بولىدۇ. قارىماققا يامان چىرايلىق گەپ. ئىش قىلىش ئۈچۈن ئىككى نەرسىگە دىققەت قىلىشىڭىز لازىم. ئەڭ ئەۋۋەل قىلماقچى بولغان ئىشىڭىزنى بىلىشىڭىز لازىم. نېمە ئىش قىلماقچىسىز؟ سىز مۇزاكىرە، شورا قىلمىغاچقا، يىغىن ئاچمىغاچقا، قىلىدىغان ئىشىڭىزنى بىلەلمەيلىك. ئىككىنچىدىن، قىلىدىغان ئىشقا سىز يالغۇز يەتمەيسىز. باشقا ئادەم لازىم. سىزنىڭ سېپىڭىزگە باشقىلار قوشۇلۇشى لازىم. باشقىلارنى قوشۇش ئۈچۈن چوقۇم پىكىرلىشىش، سۆھبەتلىشىش لازىم بولىدۇ. قوپاپلا چىقىپ، ناھايىتى چوڭ ئىشنى قىلىۋاتقاندەك بىر ھاۋادا قىلىنغان گەپ. ئەمەلىيەتتە ئىسلامغا، مۇسۇلمانلارغا ئەمەس، ئۆزىگىمۇ تېرىقچىلىق پايدىلىق ئىش قىلىپ باقماقتا شۇ ئىنسانلار. شۇ بەزى مەسىلىلەرگە نىسبەتەن بىر ئەقىللىق بولۇش لازىم، ئىنساپلىق بولۇش كېرەك. ئەمدى بىز ئۆزىمىزنىڭ بۈگۈنكى يىغىننىڭ تېمىسىغا كەلسەك، يۇقىرىدا يىغىن باشقۇرغۇچى سەپدىشىمىز ئابدۇخېلىل ھاجىم ئوتتۇرىغا قويغاندەك، بىزنىڭ بۇ قېتىمقى ئۇچرىشىشنىڭكى مەۋزۇ خەلقئارالىشىۋاتقان شەرقىي تۈركىستان مەسىلىسى ۋە شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭ ئىستراتېگىيىسى دېگەن ما مەۋزۇ ئاستىدا بەش تېمىدا مۇزاكىرە ئېلىپ بارماقچى. ئەمدى بۇ مەۋزۇنىڭ ئۆزىدىن چىقىپ تۇرغاندەك، ھازىر شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئارالىشىۋاتىدۇ. ۋە شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىدىغان نۇرغۇن تەشكىلاتلار بارلىققا كېلىۋاتىدۇ. ئەمما شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭ ئىستراتېگىيىسى نېمە؟ بۇنى بەش خىل تۈرگە بۆلۈپ، بىرى شەرقىي تۈركىستاننىڭ ئەمەلىي ئەھۋالى، ۋەزىيىتى ھەققىدە بىر مۇھاكىمە قىلىش لازىم. بۇنىڭغا توغرا ھەل تېپىش ئۈچۈن ئەڭ ئەۋۋەل مەسىلىنى ئەينەن بىلىش لازىم بولىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ئەمەلىي ئەھۋالى، ۋەزىيىتى نېمە؟ ئەمدى بىزگە بېرىلگەن ۋاقىت، شۇ 30 مىنۇت ۋاقىت بېرىلگۈلۈك، شۇ ۋاقىتنىڭ ئىچىدە دەيدىغان گەپنى ئىخچاملاپ تۈگىتىشكە توغرا كېلىدۇ. شۇڭا تەپسىلاتقا كىرمەيمىز. ئەمما بىز شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ئەھۋالىغا بىرىنچى تېما بولغان بىر قاراپ چىقىش لازىم. ئەمدى شەرقىي تۈركىستاندا ھەر ساھەدە نۇرغۇن زۇلۇمنىڭ بولاۋاتقانلىقى سورۇندىكى قېرىنداشلارنىڭ ھەممىگە ئايان. ئۇنىڭ تەپسىلىي كىرىپ بىر-بىرلەپ ساناپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. ئەمدى شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ئومۇمىي ۋەزىيەت ئەھۋالىغا قاراپ باقساق، ۋەزىيەت ئەھۋالىغا قاراشتىن ئىككى تۈرلۈك نەرسىگە قاراش لازىم. بىرى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھازىرقى ئەمەلىي ئەھۋالى. ئىككىنچىدىن، شەرقىي تۈركىستاننى بېسىۋالغان تاجاۋۇزچى، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى، خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ ھازىرقى يۈرگۈزۈۋاتقان سىياسىتى، قىلىۋاتقان قىلمىشلىرى، بۇنىڭدىن كېيىن قىلماقچى بولغان ئىشلىرى. بۇنىڭغا قاراش لازىم. ئەمدى شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ئەھۋالىغا قارىساق، شەرقىي تۈركىستان خەلقىگە نىسبەتەن شەرقىي تۈركىستان زېمىنى ئۈستى ئوچۇق بىر تۈرمىگە ئايلىنىقلىق، زىندانغا. ھېچقانداق ئىنسان كۆڭلىدە بارنى دېيەلمەيدىغان، ئۆزىگە، ئۆزىنىڭ ئەۋلادى، ئۆز ۋەتىنى، ئۆز خەلقىگە پايدىلىق ھېچقانداق ئىش ھەرىكەتنى قىلالمايدىغان، ئۆزىنىڭ جېنى، مېلى، ئىززەت، ئابرۇيى، ئېتىقادى ھېچ نەرسىگە ئىگە بولالمايدىغان مانداق بىر چېلىشلىق ئەھۋالدا. بۇنى ھەممەيلەن بىلىدۇ. ئەمدى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى، خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ ھازىر قىلىۋاتقان ئىشى شەرقىي تۈركىستاندا. بۇنى ئاساسەن چوڭ ئۈچ تۈرلۈك ساھەگە مەركەزلەشتۈرۈش مۇمكىن. بىرى، شەرقىي تۈركىستاننى ھازىرغىچىدەك قوغداپ قالغان بىردىنبىر ئاساسلىق ئامىل ئىسلام دىنى بولغاچقا، ئىسلام دىنىنى ئۆگىنىش، ئۆگىتىش، ئىسلام دىنىنىڭ پىرىنسىپى بويىچە ياشاشنى تامامەن چەكلەش ئارقىلىق شەرقىي تۈركىستان خەلقىنى ئىسلام دىنىدىن تامامەن چىقىرىۋېتىش، ئىسلام دىنىدىن تامامەن ئايرىۋېتىش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىدۇ. بىز دۇچ كېلىۋاتقان بىرىنچى چوڭ ھادىسە، تراگېدىيە بۇ. ھەممە ئىشنىڭ ئەتراپىدىن قاراپ باقساق، مەقسىتىم خەلقنى تامامەن دىندىن ئايرىۋېتىش. پۈتۈن پاساتنىڭ يوللىرىنى ئېچىقلىق. خەلق ئىسلامىي ۋە ئىنسانىي جەھەتتىن ئۆزىنى يېتىشتۈرۈۋاتقان پۈتۈن ساھەلەرنى تاقاقلىق. خەلقنى مۇشۇ تامامەن دىندىن چىقىرىۋېتىشقا ھەرىكەت قىلىۋاتىدۇ. خىتاينىڭ ئېغىر دىنىي چەكلىمىسى. ئىككىنچىدىن، شەرقىي تۈركىستان خەلقى شۇنچىۋالا كۆپ كىشىدىن تەركىب تاپقان بىر مىللەت بولۇش سۈپىتى بىلەن، تەقرىبەن 40 مىليوندىن ئارتۇق نوپۇس دېيىشىۋاتىمىز. شۇ خەلق بۇ مىللەتنى يېتىشتۈرۈش ئۈچۈن بىردىنبىر ئەڭ مۇھىم ئامىل مائارىپ سىستېمى ئىدى. شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ يۈرگۈزۈۋاتقان مائارىپ سىياسىتى، مائارىپ سىستېمى شەرقىي تۈركىستان خەلقىنى ئۆزىنىڭ پايدا-مەنپەئەتىنى چۈشىنىدىغان، دۇنيانى چۈشىنىدىغان، ئۆزىگە، ئۆز خەلقىگە پايدىلىق ئىش قىلالايدىغان سەۋىيەگە ئادەم يېتىشتۈرۈش ئەمەس. تامامەن خەلقنى ئازدۇرۇش، قايمۇقتۇرۇش، ھەتتا مائارىپ نامى بىلەن خەلقنى تامامەن ساۋاتسىز قويۇشتىن ئىبارەت بۇ سىياسەتنى قوللىنىۋاتىدۇ. بەزى كېلىپ كېتىۋاتقانلار بىلەن ئەھۋاللىشىمىز، شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ يۈرگۈزۈۋاتقان مائارىپى ھازىر يەسلىگە ئالغان بالىدىن باشلاپ خىتايلارنىڭ قولىدا تەربىيەلىنىشكە مەجبۇرلاقلىق. تولۇقسىز ئوتتۇرىغا چىققاندىن باشلاپ ئائىلىدىن ئايرىۋېتىقلىق. پۈتۈن ئۆگىتىلىۋاتقان دەرسلەرنى ئاساسەن ئانا تىلدىن چەكلەپ خىتايچە ئۆگىتىكلىك. ئۆگەتكەن نەرسىنىڭ ھەممىسى كوممۇنىستىك ئىدىيەدىن باشقا نەرسە ئەمەس. ھەتتا نورمال ئىنسانغا قىسمەن ئەرز قىلسقان پەننىي بىلىم ساھەسىدىن تامامەن ساۋاتسىز قالدۇرۇلدۇق. بەزى كىشىلەر دەيدۇ، ئوتتۇرا مەكتەپتە ئوقۇۋاتقان بالىلار بار، سەن يازالمايدۇ دەيدۇ. چەت ئەلدىن تېخى مەكتەپكە كىرمىگەن تەييارلىقتا شۇ يەسلىدە ئوقۇۋاتقان بالا بىلىدۇ. قىسمەن جەھەتتىن ساۋاتلىق بولىدۇ. مەقسەت تامامەن ساۋاتسىز قالدۇرۇش. خەلقنىڭ شۇ مائارىپ نامى بىلەن ساۋاتسىز قالدى دەپ قالماي، تامامەن ئۆزىنىڭ ئىدىيىسى، ئۆز خەلقىگە، ئۆز دىنىغا، ئۆز ۋەتىنىگە دۈشمەن قىلىپ تەربىيەلەش ئۈچۈن بۇنىڭغا تىرىشىۋاتىدۇ. شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ يۈرگۈزۈۋاتقان مائارىپ سىياسىتى بۇ. ئەمدى بۇنى ئاز دەپ خىتاينىڭكى شەرقىي تۈركىستان خەلقىگە قوللانغان سىياسىتى شەرقىي تۈركىستان خەلقىنى تامامەن يوقىتىۋېتىش. بۇ سىياسەتنى قوللىنىۋاتىدۇ ئەمدى. تامامەن يوقىتىۋېتىش. ئەمدى تامامەن يوقىتىۋېتىش دېسەك، بەزى ئەھۋالنى ئېنىق بىلمەيدىغان قېرىنداشلار مۇبالىغە دېيىشى مۇمكىن. ئەمما بۇ مۇبالىغە ئەمەس، بىزنىڭ پاكىت ئاساسىمىز بار. ئۇ شەرقىي تۈركىستان خەلقىنى تامامەن يوق قىلىۋېتىشقا ھەرىكەت قىلىشى بۇنىڭ بىرىنچىدىن، نەسلىنى قۇرۇتۇشنى پىلانلىق تۇغۇت نامى بىلەن نەسلىنى قۇرۇتۇشقا ھەرىكەت قىلىقلىق. بۇ پىلاننىڭ شۇ تۇغۇلۇپ قالغانلىرىنى ھەر خىل تۆھمەتلەر بىلەن ھەتتا مەھكىمىمۇ قىلماي، خالىغانچە ئۆلتۈرۈۋاتىدۇ، خالىغانچە قاماۋاتىدۇ. مۇشۇ شەكىلدە دىنىي بېسىم، مائارىپتىكى پاسات، شەرقىي تۈركىستاننىڭ ھاياتىغا خىرىس قىلىش ئارقىلىق شەرقىي تۈركىستان خەلقىنى يەر شارىدىن تامامەن يوق قىلىۋېتىشقا قاراپ ھەرىكەت قىلىپ كېتىپ بارىدۇ. خىتاينىڭ قىلىۋاتقان ئىشى كۆزىمىزگە كۆرۈنۈپ تۇرغىنى بۇ. بۇ خىل ۋەزىيەتتە ياشاۋاتىمىز. ئەمدى شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيىۋى، مىللىي ما تەرەپلەردىن قارىغاندا، ۋەتەنگە بېرىپ كەپ تۇرغانلاردا پىكىرلەشتىن يا بېرىپ كەلگەندە بىلىدۇ. بىزنىڭ ئەجدادىمىزدىن قېلىپ قالغان مىللىي قۇرۇلۇشنىڭكى شەكىللىرى ناھايىتى ئاز رايوندىن ئاسارى ئەتىقە شەكلىدە قېلىۋېتىپتۇ. پۈتۈن شەھەر قۇرۇلۇشىنىڭ ھەممىنى بۇزۇپ، خىتاي قۇرۇلۇش سىستېما بويىچە تۇرغۇزۇلدۇق. ھەتتا بۇ شەھەرنى قىلىپ بولغاندا يېزىنى ئاراملىق، يېزىدىمۇ ئۆي سالىسەن قۇرۇلۇش مەجبۇرلاپ سالغان قۇرۇلۇشنى خىتاينىڭ پىلانى بويىچە قۇرۇلۇش قىلغۇزۇلدۇق. ئۆزىمىزنىڭ ئەجدادىمىزدىن قېلىپ قالغان مىللىي بىناكارلىق ئاساسى، شۇ مىللەتنىڭ ئۆزىنىڭ سىمۋوللۇقىنى ئىپادىلەيدىغان نەرسىنى تامامەن يوق قىلىۋېتىشكە تىرىشىۋاتىدۇ. مۇشۇ خىل شەكىلدە شەرقىي تۈركىستان خەلقىنى تامامەن يوق قىلىۋېتىپ، ئاز زېمىننى ئومۇميۈزلۈك ئۆزىنىڭ قىلىۋېلىش، مەڭگۈ قولدىن چىقمايدىغان ئۆزىنىڭكى مۈلكى قىلىۋېلىش، ئۆزىنىڭ بۇنىڭدىن كېيىنكى دۇنياغا كېلىدىغان نەسلىگە مىراس قالدۇرۇشنى تىرىشىۋاتىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدىكى خەلقىمىزنىڭ ئەھۋالى بۇ. ئەمدى چەت ئەلگە قاراپ باقساق، باشقا مىللەتلەرگە نىسبەتەن چەت ئەلگە چىقىپ ئورۇنلىشىپ قالغان نوپۇسنىڭ سانىغا قارىغاندا، شەرقىي تۈركىستان خەلقى چەت ئەلگە ئەڭ ئاز چىقىپ قېلىنلىقكەن. گەرچە چەت ئەلگە چىقىشقا باشلانغان ۋاقىت خېلى بۇرۇن بولغان بولسىمۇ، 40-يىللاردىن ئېتىبارەن چەت ئەلگە چىقىش ھەرىكىتى باشلانغان بولسىمۇ، ھازىرغا قەدەر 60-70 يىلنىڭ جەريانىدا چەت ئەلگە چىقىپ قالغان شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سانى ناھايىتى ئاز ساندا. ئەمدى بۇ چەت ئەلگە چىقىپ قالغاننىڭ ئۈچ تۈرلۈك مەقسەت بىلەن چىقىقلىق. بىر تۈركۈمى ئۆزىنى يېتىشتۈرۈش، بىلىم ئېلىش، بۇ نىيەتتە، بىر تۈركۈم ئىقتىسادىي جەھەتتىن ئىگىلىك تىكلەش، تىجارەت، ساياھەت باشقا نىيەتتە، بىر تۈركۈم خەلق تا 40-يىللاردىن باشلاپ ھازىرغىچىلىك ئۆزىنىڭ ھاياتىنى قۇتقۇزۇش ئۈچۈن چىقىۋاتىدۇ. ھالا چىقىۋاتىدۇ بۈگۈنگە قەدەر. مۇشۇ ئۈچ خىل ساھەدە چەت ئەلگە چىقىۋاتىدۇ. چەت ئەلگە چىققانلارنىڭ سانى ئاساسەن ناھايىتى ئاز ساندا. ئەمدى چەت ئەلگە چىققان بۇ شەرقىي تۈركىستان خەلقى، ئەينى ۋاقىتتىكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى يولباشچىلىرىدىن مۇھەممەد ئىمىن ھەزرىتىنىڭ دېگىنىدەك، بىز ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلدۇق دەپتىكەن مەرھۇم مۇھەممەد ئىمىن بۇغرا. بىز ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلىۋاتىمىز دەپتىكەن. مائەلەسەپ، مۇھەممەد ئىمىن ھەزرىتىنىڭ باشچىلىقىدا قىسمەن كىشىلەر شۇ شوئار، شۇ ئىدىيەدە ياشاپ كەلگەن بولسىمۇ، ئۇ چەت ئەلگە چىققان ئاز ساندىكى بۇ كىشىلەرنىڭ مۇتلەق كۆپ ساندىكىسى چەت ئەلگە چىقىپ ئۆزىنىڭ مەلۇم بىر ياشاش ئىمكانىيىتىنى تاپقاندىن كېيىن، شەرقىي تۈركىستانغا قارىتا كۆڭۈل بۆلۈش، شەرقىي تۈركىستان داۋاسىغا خىزمەت قىلىش جەھەتتە ئېغىر غەپلەتتە ياشاۋاتىمىز ئەمدى. بىز شەرقىي تۈركىستاننىڭكى ۋەتەننىڭ ئىچى سىرتىنىڭ ئومۇمىي ۋەزىيەت، مېنىڭ كۆزىتىشىمچە بۇ. مەن بۇنى كۆردۈم. ئەمدى ئىككىنچى، بىز تېما، بەش تۈرلۈك تېما بەھس قىلماقچى ئىدۇق. ئىككىنچىسى، خەلقئارادىكى شەرقىي تۈركىستان مەسىلىسى. ئەمدى شەرقىي تۈركىستان داۋاسى خەلقئارادا قايسى سەۋىيەگە كەلدى، قانداق ئېرىشتى دېگەن مەزمۇنلارنى ئۆز ئىچىگە، بۇنىڭ تەپسىلاتى ھەققىدە ئىلمىي تەتقىقاتنى شۇغۇللىنىۋاتقان قېرىنداشلار تەپسىلىي ماقالىلىرىنى ئوتتۇرىغا قويدۇم، تەپسىلاتىغا كىرمەيمىز. ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئارادا ھازىر ئىلگىرىكى يىللارغا قارىغاندا مەلۇم بىر سەۋىيەگە كەلدى، ئەلھەمدۇلىللا. مەلۇم بىر سەۋىيەگە كەلدى شەرقىي تۈركىستان مەسىلىسى. بۇ ئىككى تۈرلۈك يول بىلەن. بىرى، ئەينى ۋاقىتتا چەت ئەلگە چىققان مۇھەممەد ئىمىن ھەزرىتىم ۋە شۇنىڭ سەپداشى شۇ خىل تۈردىكى كىشىلەرنىڭكى تىرىشچانلىقى ۋە ھازىرغا قەدەر چەت ئەلدە شەكىللىنىۋاتقان تەشكىلاتلارنىڭكى تىرىشچانلىق قىلىشى بىلەن دۇنيا جامائەتچىلىكىگە مەلۇم مىقداردا شەرقىي تۈركىستان تونۇلدى، شەرقىي تۈركىستان خەلقى تونۇلدى. شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ يۈرگۈزۈۋاتقان بۇ ۋەھشىيلىكى مەلۇم مىقداردا تونۇلدى. بولۇپمۇ 90-يىللاردىكى بارىن ئىنقىلابى، بارىن جىھادى، 97دىكى غۇلجا ۋەقەسى، 2009دىكى ئۈرۈمچى قەتلىئامى ۋە ئۇنىڭدىن بۇرۇن ۋە ئۇنىڭدىن كېيىن تا بۈگۈنگە قەدەر ئىزچىل شەكىلدە شەرقىي تۈركىستاندا ئېقىۋاتقان قان، پىدا قىلىنىۋاتقان جاننىڭ بەدىلىگە شەرقىي تۈركىستان مەسىلىسى دۇنيادا مەلۇم مىقداردا تونۇلدى. مۇشۇ ئۈچ قېتىملىق ھەرىكەت، خۇسۇسەن، 90-يىلى، 97، 2009دىكى مۇشۇ ئۈچ قېتىملىق بولغان ھەرىكەت شەرقىي تۈركىستان مەسىلىسىنى دۇنياغا ئاساسەن تونۇتتى. باشقا ئامىللار بار، ئۇنىڭ تەسىرى بۇنىڭغا سېلىشتۇرغاندا ھېچقانداق بىر سالماقنى ئىگىلىيەلمەيدۇ. مۇشۇ ئۈچ قېتىملىق كۈرەش بىلەن ئۇنىڭدىن كېيىن ئىزچىل بىر شەكىلدە قارشىلىق كۆرسىتىش ھەرىكەت داۋاملىشىۋاتىدۇ. بۇ ئارقىلىق شەرقىي تۈركىستان مەسىلىسى دۇنيا جامائەتچىلىككە مەلۇم مىقداردا تونۇلۇشقا باشلىدى. ئۈچىنچىدىن، ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قارىتا خەلقئارادىكى تەشكىلاتلارنىڭكى قىلىۋاتقان مۇئامىلىسى، تۇتقان پوزىتسىيىسى. بۇنى مۇھاكىمە قىلماقچى. بۇنىڭ تەپسىلاتى ھەققىدە شۇ سورۇندا ئولتۇرغان قېرىنداشلار، ئىلمىي تەتقىقاتچى قېرىنداش تەپسىلىي ئوتتۇرىغا قويدۇم. تەپسىلاتىغا كىرمەيمەن. ئەمدى بىزنىڭكى كۆرۈپ تۇرۇۋاتقىنىمىز، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قارىتا خەلقئارا تەشكىلاتلار، خەلقئارادىكى دۆلەتلەر ئاساسەن ئىككى خىل قۇتۇپقا ئايرىلغانلىق. ناھايىتى ئاز ساندىكى تەشكىلات، دۆلەتلەر شەرقىي تۈركىستان مەسىلىسىگە نىسبەتەن بۇنىڭ ھېسداشلىق تۇيغۇسى كەلدى. بۇ ئاساسەن خىتاي بىلەن مەلۇم بىر مىقداردا قىلىشىدىغان ھېساب-كىتابلىرى بار دۆلەت تەشكىلاتلار. ئۇنىڭدىن باشقا مۇتلەق كۆپ ساندىكى دۆلەت تەشكىلاتلار شەرقىي تۈركىستان مەسىلىسىگە نىسبەتەن پاسسىپ پوزىتسىيىدە كەلدى، ئاشۇنداق كېلىۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبى خىتايدىن كېلىۋاتقان مەنپەئەت. خىتاينىڭ خەلقئارادىكى ھازىرقى ھەيۋىتى، شۇنىڭ بىلەن بىرگە شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭكى خەلقئارادا قىلىۋاتقان پائالىيىتىنىڭ جانلىق بولماسلىقى قاتارلىق بىر نەچچە تەرەپلەر سەۋەب بولغان بولۇشى مۇمكىن. بۇ سەۋەبتىن بۇ ئەھۋالدا. ھەم ئۇنىڭ ئۈستىگە ھازىر خەلقئارا تەشكىلات، دۆلەت دېگەننىڭ ھەممىسى مەنپەئەتنىڭ ئۈستىگە قۇرۇلغانلىقكەن-دە، بىز كۆرۈپ تۇرۇۋاتقاندەك. ئۆزىنىڭ ئىشىغا، ئۆزىنىڭ مەنپەئەتىگە كەلسە، ئۆزىنىڭ مەنپەئەتىنى چىقىش قىلىپ تۇرۇپ، ئۇنىڭ ھېسداشلىق قىلىدىغان، ئۆزىنىڭ مەنپەئەتى قەيەردىن كەلسە، شۇ يەردىن بولۇۋاتقان ئەھۋالدا بولغاچقا، مانداق بىر پوزىتسىيە تۇرۇۋاتىدۇ. ئەسلى ئىسلامدىكى پىرىنسىپ ئادالەت. ئىسلامدىكى سىياسەت ئادالەت ئۈستىگە قۇرۇلۇقلۇق، مېھىر-شەپقەت، ۋاپادارلىقنىڭ ئۈستىگە قۇرۇلۇقلۇق. مەئەلئەسەپ، بىز ياشاۋاتقان بۇ 21-ئەسىردىكى دۇنيا سىياسىتى پەقەت مەنپەئەتنىڭ ئۈستىگە قۇرۇلۇقلۇق. ئۆزىنىڭ مەنپەئەتى، ئۆز دۆلىتىنىڭ مەنپەئەتى. ئىسلام دىنىدا بىر جانلىققا كۆيۈنۈپ رەھىم-شەپقەت قىلغان ئادەمنىڭ نۇرغۇن گۇناھى بولسىمۇ، ئاللا گۇناھىنى كەچۈرۈپ، جەننەتكە كىرىدىغانلىقىغا بېشارەت بېرىش ئارقىلىق ئىنسانلىق ئەمەس، جانلىق ھايۋانلىقىمۇ رەھىم-شەپقەت قىلىش ئۆگىتىگلىك. ئىسلامدىكى سىياسەت بۇ. ئادالەتنىڭ ئۈستىگە قۇرۇلۇقلۇق. ئەمما دۇنيا سىياسىتى بۇنىڭ ئەكسىچە مەنپەئەتنىڭ ئۈستىگە قۇرۇلغان بولغاچقا، خەلقئارا تەشكىلاتتا، خەلقئارا دۆلەتنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە نىسبەتەن تۇتقان پوزىتسىيىسى ئاساسەن پاسسىپ پوزىتسىيە دېيىشكە بولىدۇ. تۆتىنچىدىن، بۇنداق ئەھۋال ئاستىدا، ئەمدى مۇشۇ خىل ۋەزىيەتكە كۆرە، شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭ قىلىۋاتقان خىزمىتى، بۇنىڭغا بەلگىلىگەن ئىستراتېگىيىسى نېمە؟ دېگەن تېما تۆتىنچىسى. بۇنىڭ بەھس قىلماقچى. بۇنىڭ تەپسىلاتى ھەققىدە شۇ مەۋزۇنى قولغا ئالغان قېرىنداشلار ھازىرلىق ئۇسۇلنى ئوتتۇرىغا قويدى. ئەمدى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭ يۇقىرىدا دېيىلىپ ئۆتكەن ۋەتەننىڭ ئىچكى ۋەزىيىتى بۇكەن، شەرقىي تۈركىستاننىڭ خەلقئارادىكى ئورنى بۇكەن، تەشكىلاتلارنىڭ ئەھۋالى بۇ. بۇنداق ۋەزىيەت ئاستىدا شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ نېمە ئىش قىلماقچى؟ قانداق سىياسەت بەلگىلىمەكچى؟ ما مەسىلىگە كەلگەندە، بۇ مەسىلىمۇ ئادەمنى ئېچىندۇرىدۇ، قېرىنداشلار. شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەققىدە بىرىنچى قېتىملىق شەرقىي تۈركىستاننىڭكى قۇرۇلتىيى ياكى شۇراسى ياكى يىغىنى سەئۇدى ئەرەبىستاننىڭ تائىف شەھىرىدە ئېچىلىپتىكەن 54-يىللاردا. 50-يىللاردا بىرىنچى قېتىم شەرقىي تۈركىستان مەسىلىسى سەئۇدى ئەرەبىستاندا ئوتتۇرىغا قويۇلۇپ مۇھاكىمە قىلىنىپتۇ. شۇ ۋاقىتتىكى ئەجدادلىرىمىز، كاتتىلىرىمىزنىڭ باش قاتۇرۇشى، تىرىشچانلىقى بىلەن شۇ 50-يىللاردا بىر قېتىم قۇرۇلتاي ئېچىلغانچە، ئۇنىڭدىن كېيىن ۋەتەننىڭ ئىچىنىڭ ئەھۋالى ھەممەيلەن بىلىمىز. چەت ئەلدىكى ئۇنچىلىك قوغلىشىش بولالماي، 92گە قەدەر بەزى قېرىنداشلار جىق يىغىن ئېچىلىپ، ئاچچىقى كېلىگلىك، شۇ يىغىنمۇ ئېچىلماپتۇ. 50 نەچچىدىن 92گە قەدەر. ھەممەيلەن بىر كىشىلىك ياشاپتۇ. 92گە كەلگەندە تۈركىيەنىڭ ئىستانبۇل شەھىرىدە شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى نامى بىلەن بىر يىغىن ئېچىلىپ، بەزى قارار ئېلىنىپتۇ. لېكىن ئۇ تەشكىلاتمۇ ئۆزىنىڭ خىزمىتى ئىزچىل بىر شەكىلدە داۋاملىشىپ، ئالغان قارارنى ئىجرا قىلالايدىغان بىر سەۋىيەگە كېلەلمەپتۇ مەئەلئەسەپ. 96لاردا شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى دەپ قۇرۇلۇپتۇ. 98لەرگە كەلگەندە مىللىي مەركەز دەپ قۇرۇلۇپ، 2004لەرگە كەلگەندە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دەپ، شۇ ئارىلىقتا نۇرغۇن باشقا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا تەشكىلاتلار قۇرۇلۇپ كەپتۇ. تەشكىلاتنىڭ بەزى ۋاقىتتا ئۆزىنىڭ قولىدىن كەلگەن ئىشىنى قىلىپ، بەزى ۋاقىتتا قوللىشىپ، بەزى ۋاقىتتا قوللىشىپ بولالماي، مۇشۇ ھالەتكە كەپتۇ ئەمدى. بىزنىڭ 60 يىللىق تارىخىمىز ئانچە-مۇنچە تەشكىلات قۇرۇش، يەنە تەشكىلات قۇرۇش، يەنە تەكرار تەشكىلات قۇرۇش بىلەن كەپتۇ. ھېچ بولمىغاندا 50-يىللاردا ئېچىلغان قۇرۇلتاينىڭ داۋامى داۋاملىشىپ، مەلۇم پىلان ئوتتۇرىغا قويۇلۇپ، مەرھەلە باسقۇچ بويىچە شۇ خىزمەت ئىزچىل بىر شەكىلدە داۋاملىشىپ كەلگەن بولسىمۇ، ناھايىتى كاتتا ئىشلاردا مەلەسەپ بىزنىڭ بەختسىزلىكىمىزدىن شۇ بولماي كەپتۇ. ئەمدى ھازىر دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن مەلۇم مىقداردا شەرقىي تۈركىستان خەلقى ئورۇنلاشتى، مەلۇم مىقداردا تەشكىلاتلار قۇرۇلدى. شۇ رايوندا مەلۇم پائالىيەتلەر ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ئەمما بۇ تەشكىلاتلارنىڭ قىلىۋاتقان خىزمىتى شۇ رايوندىكى خەلقنىڭ بۇ تەشكىلاتقا بولغان ھېسداشلىقى، بۇ تەشكىلاتلارنىڭ بۇنىڭدىن كېيىنكى شەرقىي تۈركىستان مىللەتنىڭ تەقدىرىنى بەلگىلەش ھەققىدە ئوتتۇرىغا قويغان ئىستراتېگىيىسى ما ساھەدە باش قاتۇرساق، ئادەمنى ئىشەندۈرىدۇ. بەزى رايونلاردا مەلۇم مىقداردا شەرقىي تۈركىستان خەلقى بار، قوللىشىپ تەشكىلاتنى قۇرالماقلىق. بەزى رايونلاردا تەشكىلات قۇرۇلۇملۇق بىر نەچچىلىگەن كىشى بار، مەلۇم مىقداردا ياشاش ئىمكانىيىتىم بار، تەشكىلاتقا مەركەز قىلىش ئۈچۈن بىر ئېغىز جاينى كىرالاشقا قادىر بولالماقلىق. بەزى رايوندا مەلۇم ئورۇننى تۇتۇقلۇق، شۇ تەشكىلاتقا خىزمەت قىلىۋاتقان بىر نەچچە ئادەم تەشكىلاتنىڭ يوقىنى تاپىدىغانمۇ بۇ، پائالىيەت قىلىدىغانمۇ، ھەمىشە بۇلۇق گەپ قىلىدۇ. ئەمدى بۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭ بۇ خىل ۋەزىيەتكە قارىتا قىلىۋاتقان خىزمەت، بۇنىڭدىن كېيىن چۈشەنگەن ئىستراتېگىيەسى دېگەن مەسىلىگە كەلگەندە، بىز ھەممە تەشكىلاتنى تامامەن يېڭىدىن بىر ئويلاپ چىققۇسى بولمايدىغان بىر ۋەزىيەتتە. ئىستراتېگىيە بابىغا كەلگەندە، مېنىڭ تەخمىنىمچە، ھەر قايسى رايوندىكى تەشكىلاتنىڭ ئۆزىنىڭ سەۋىيەسى، ئۆزىنىڭ ئىدىيىسىگە كۆرە ناھايىتى پىلان-پاراسەت بىلەن ئاقىلانە ئىش قىلغاندەك كۆرۈنگەن بولسىمۇ، ما مىللەتنىڭ تەقدىرى نىسبەتەن ئېغىزغا ئاغلىغۇدەك ئىستراتېگىيە دەيدىغان نەرسە مەۋجۇت بولماي كېرەكلىك. بەزى رېئاللىقنى قورقماي سۆزلەش لازىم. ئۆزىمىزنى ئالداپ پەپىلىشنىڭ ھاجىتى يوق. چۈنكى ئۇ ئىستراتېگىيە، پىلان دېگەن شۇنىڭ ئەھلى بولغان بىر نەچچە ئادەمنىڭ ئايلاپ، يىللاپ باش قاتۇرۇشى، مۇزاكىرىشى تۈزۈلۈۋاتقان نەرسە ئۇ. بۇنداق ئىمكان شارائىت يوقكەن. ئەڭ ئاخىرىدا شەرقىي تۈركىستان كۈرىشى، جىھادى، مۇجادىلىسى يولىدا دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلار، بۇ قىيىنچىلىقلارنى ھەل قىلىش چارىسى دېگەن بۇ تېما مۇشۇ ئۈچ كۈن جەريانىدا مۇزاكىرە قىلىنغان بەش خىل تېمىنىڭ بىرى. بۇ تېمىدىمۇ تاپشۇرۇلغان قېرىنداشلار ياخشى ھازىرلىق قىلدى، ئوتتۇرىغا قويدۇم. ئەمدى بۇ شۇ ئەڭ ئاخىرقى تېمىغا ئالاقىدار مېنىڭ كاللامدىكى شەخسىي مۇلاھىزەم بارغان تەپسىلاتنى كېيىن ئاڭلايمىز. ئەمدى شەرقىي تۈركىستان مۇجادىلىسى يولىدا دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلار، بۇ پەۋقۇلئاددە جىق، ساناپ بولالمايمىز ئۇنى. بۇنى ھەل قىلىش چارىنى ساناپ كەلسەك، بەلكىم كىتابلار يېزىلىشى مۇمكىن. ھامان كۆپ. ئەمما مېنىڭ كاللامغا كەلگەن بىر ئىككى ئۈچ تۈرلۈك نۇقتا بار ئەمدى. بىز شەرقىي تۈركىستان مۇجادىلىسى يولىدا دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقنى ئىجمالىي خۇلاسىلىغان ئاساسىدا ئۈچ نۇقتىغا مەركەزلەشتۈرۈش مۇمكىن. ئۈچ نۇقتىنىڭ بىرى، شەرقىي تۈركىستان مۇجادىلىسى، بۇ مۇجادىلە تامامەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بىرلىك، باراۋەرلىك، ھەمكارلىق بىلەن ئېلىپ مېڭىلىشى لازىم. ئىچىمىزدە بىرلىك، باراۋەرلىك، ھەمكارلىقنىڭ بولماسلىقىدىن ئىبارەت ئەڭ چوڭ تراگېدىيەگە دۇچ كېلىگلىك. بىز راۋاج تاپماسلىق ئەڭ چوڭ ئامىلنىڭ بىرى بۇ. ئىككىنچىدىن، بىزدە ئۇزۇن مۇساپىلىق بىر پىلان لايىھىنىڭكى، ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇن، ھازىرقى دۇنيا ۋەزىيىتىگە ئۇيغۇن كېلىدىغان، خەلقىمىزنىڭ ھازىرقى ساپاسىغا ئۇيغۇن شەكىلدە خەلقنى يېتەكلەپ ماڭالايدىغان بىر پىلان لايىھىنىڭ بولماسلىقى. ئۈچىنچى مەسىلە، بىزدە جىددىي بىر ئىنتىزام تەرتىپنىڭ يوقلۇقى. نۇرغۇن تەشكىلاتلار بار، تەشكىلات خىزمەت قىلىۋاتقانلار، بۇ ئەرەبچە تەتەۋۋۇ دەپ قويىدۇ. بۇ تۈركىيەدە گۆنۈللۈ دەپ قويىدىكەن. ئۇيغۇرچىدا خالىغانچە ئىختىيارىي دېگەن بولىدۇ ئەمدى بۇ. بولاۋاتقان پائالىيەتنىڭ تامامەن خالىغانچە ئىختىيارى بولۇقلۇق. ئۇنداق بىرلىشەلمىگەن ھالەتتە پىلانسىز، ئىنتىزامسىز، خۇشياققاندا قىلىپ قويغان بۇ ئىشنى نېمە ھاسىل بولماقچىكى؟ بىز دۇچ كەلگەن ئەڭ چوڭ خاپىلىق بۇ. ئەمدى بىز راست، ئاللانىڭ ئالدىدا ھېساب بېرىشىمىز ئاسان بولسۇن. ھازىرقى خەلقىمىزنىڭ ئالدىدا يۈزىمىز يورۇق بولسۇن. كەلگۈسى نەسلىمىز، ئەۋلادىمىز بىزگە دۇئا قىلىپ قالسۇن، شۇنىڭ ئالدىدىمۇ بىزنىڭ يۈزىمىز ئاق بولسۇن دېمەكچى بولساق، بۇ مەسىلىلەرنى ئوڭشاش لازىم. ئەگەر بىز پىلانسىز، خىيالىي، كاللىمىزغا كەلگەنچە ئىش قىلىپ قويغاننىڭ ئورنىغا پىلان بىلەن ئىش قىلىشنى ئۆگەنسەك، ھەممەيلەن ئۆزى بار، كىم كىچىككىنە ئىمكان تاپسا، ئۆز ئالدىغا ئىش قىلىدۇ، مانا ئامراققا. ئۆزى خالىغان، ئۆز ئالدىغا ئىش قىلىش ئىككى نەرسىدىن خالىي بولالمايدۇ شۇ. سېنىڭ ئەتراپىڭدا باشقا ئادەم يوق، ئۆزۈڭ يالغۇز ھەرىكەت قىلماقچى بولساڭ، يا سەن رىياكارلىقتىن خالىي ئەمەس، يا شەخسىي مەنپەئەتچى. بولمىسا نېمىدىن يوشۇرىسەنكى؟ باشقا ئۇقسۇن بىللە بولسۇن. بىز مۇشۇ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن تامامەن كەڭ دائىرىدە زىچ بىرلىك، باراۋەرلىككە ئېھتىياجىمىز بار. ئەجەبا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىنى قوغداپ تۇرۇش ئۈچۈن مەدىنىدىكى مۇناپىقلار، مەدىنىدىكى يەھۇدىيلار بىلەن خىزمەت ئىشلەپ، ئاشۇلارنى سېپىگە قوشاپ تۇرۇپ قوغداپ تۇرۇش تىرىشىدۇ. بىز بىر شەرقىي تۈركىستان خەلقى تۇرۇپ، بىر-بىرىمىزنى يامان-گۇمان قىلىۋاتقان، قارا چاپلاۋاتقان، تۆھمەت قىلىۋاتقان، قېچىۋاتقان. نەگە ماڭماقچى؟ بۇ چېچىلاڭغۇلۇق، ئىتتىپاقسىزلىققا تامامەن خاتىمە بېرىشىمىز لازىم. ھەر قانداق ئىشنى پىلان، لايىھە بىلەن قىلىشىمىز لازىم. شۇ پىلان، لايىھەنى تۈزۈتكەن، شۇنىڭغا لايىق ئادەم تېپىشىمىز، شۇنىڭغا لايىق ئىمكان ھازىرلاپ بېرىشىمىز لازىم. ھەممە ئىشنىڭ خۇشياققاندا ئەمەس، جىددىي بىر شەكىلدە قىلىدىغان ئىنتىزام بولۇشى لازىم. ئاشۇنداق ھالەت شەكىللەنمەي تۇرۇپ بىز ما مەسىلىنى ھەل قىلىشقا مېنىڭچە كۆزىمىز يەتمەيدۇ. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مېنىڭكى قېرىنداشلارنىڭكى سەمىگە سالماقچى بولغان پىكرىم بۇ قەدەر. قېرىنداشلارنىڭكى سەبرى قىلىپ تىڭشاپ بەرگەن ھەممەيلەنگە كۆپ رەھمەت. ھەممەيلەننى ئاللا بىر كىشىلىك شەخسىي ياشاش ئەمەس، ئاللانىڭ دىنىغا، ئۆز خەلقىمىزگە خىزمەت قىلىپ، شەرەپ بىلەن، ئىززىتىمىز بىلەن ياشاش، شەرەپ بىلەن، شاھادەت بىلەن دۇنيادىن كېتىشنى ئاللا نېسىپ قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت.